भाई साहब भाई। हाँ भाई। कैसे उड़ेगा ये? भाई अभी तुम्हारा काम है, तुम जैसे भी उठाओ उठाओ, अभी आएगा हर बार फिर लफड़ा करेगा तुम। आला तुल गिर करता है, आला तुल गिर ऐसा करेगा। वो आ गया, वो आ गया, आगे आगे आगे, वो पीछे देखो पीछे देखो, कुछ काम करो काम करो। السلام عليكم. ايش ما في شغل؟ شغل. خلي هذا شيل ركب من النار. هذا تراب انا ريس سيده. هذا شوف حجر ما حجر هذا كل ريس سيده. انت كلام انا ما في معلوم. عربي ما في معلوم؟ ना अरबी ما في معلوم. لازم كلام بنغلا بنغلا بس. ايش معنى بنغلا؟ انا عربي كلام بنغلا كلام؟ ये पता नहीं. شوف هذا شيل بيب انا همس خبر مشان هذا شيل بيب ركب من النار زين. هذا تراب انا ريس سيده. ثاني مره يجي هنا ما في هذا نمونه. ما في شغل سيده. انا بدي بنغلاديش. तो काम कोटन ना बड़ा. तो काम कोटन. لازم انا اثر يجي ريت انا هذا سيده. علم سام काम जाना شغل منك. خلي هذا شيل بيب شيل الين شيل بيب ركب منك بعدين هذا ريت سيده. هذا واحد نمبر ما يمشي. كيف ما يمشي؟ هذا واحد نمبر ما يمشي. بس